القصہ۔ خیر۔ نی القصہ کنیں ماتو قصہ نا، ماتو چوکو۔ واجہ جن مردے ہستا، ہستا روچ روزگارے ہستا پادشاہ، پادشاہ اللہ تعالی وتے سرزمینی پادشاہی۔ اللہ تعالی بادشاہ کل دو جہان و زمین و آسمان و کل جہان ہے۔ اللہ تعالی بادشاہ، ای پادشاہی ہے۔ پادشاہ، بادشاہ۔ اللہ تعالی بادشاہ، ای پادشاہی ہے۔ بالاخرہ واجہ روچ روزگار ایشی بادشاہ، پادشاہ، پادشاہ رو زمین۔ پادشاہ ملک واجہ ہستے جن مردے، وتی ملک و وتی شہر و وتی آبادی جای زندگی کنگا تانت، جن مرد تانت۔ سک ہم یک آدگرا دوست اتاں۔ ہم جن مرد تاں، یعنی جن مرد، مہر محبت والا جن مرد، چو نہ کٹ کٹو نہ اتاں کہ وتی ورنا انچلکیں چیزی سرشن کٹ کٹ شروع ہے، ہمسایگن واب آرام آشتاں، نہ، چو نہ اتاں۔ مہر محبتیں تاں۔ سک یعنی یک آدگرا مہر محبت ہے بہر کو، بلکہ سک دوست اتاں وت متا۔ ہو، مردین بیچارہ تجاری ہے، تجاری یعنی تجارت، کار کاسبی کتی، کاسب کاری یا تجاری آ زمانگ مردم۔ پہ تجارت واسطہ ایشی کار بیتا رپتا، مثلاً گوادر، گوادر چیز میزے آرتا دا بائی کتا، کاری ہمیں بیتا۔ مردین کار ہمیں بیتا، رپتا چہ گوادر چیز میز زورتا آرتا وتی ملکا وتی بازار منطقہ ترتا بائی کتا، اولاکی بیتگا آ زمانگ اولاک خوشتر بیتگا۔ خوشتری بیتگا ہمیشہ رپتا چہ گوادر چیزی آرتا وتی ملکا باہ کتا۔ مرد سوداگری بیتا۔ و حیوانی اشتری بیتگی یک دو دانہ بار کتگا، آرتا وتی ملکا باہ کتا چیز میزے۔ ہاو، ہاو، واجہ شکار مرد ہمیں بیتا چیزی کہ با بیتگا، دکان کی ہم بیتگی لوگ دپا۔ ہاو۔ مرد کہ دانہ بیتا جنین سنبھالتا۔ لوگ او یا اتاگے دکانی بیتگی، یکی لوگ تی، یا بیٹکے بیتگی، مسافری چیزی۔ ہاو واجہ ہنچو روزگار و وقت جن مرد پہ خوشی و وشی گوازینان و داں اللہ تعالی خدا شان یہ چوکے دنتے۔ چوک جنین چوکی و ہنچین لائقین و چوک ہنچو کم کم مرد و جنین وت متا قول قرار کنا۔ قول قرار کنا، وت متا گوشاں یا روچے دیوان کناں، ننداں گپ جناں۔ جنین گوشی انسان، جنین گوشی انسان زندگی موتا ہچ چینے من نہ گوشاں، من پیسروں تو نہ گوشے من۔ اے مئے وتی دستا نہ، خدای دستا کئی ٹیم پورا بی رو۔ بلے یک قرارے من گون تو کنوں، وتی مردا گوشی مردینا۔ من چکن تو پتے، من ترا قرارے گون تو کناں، اگر من پیسرا شتوں، ادا یہ علامتے یا پل جنین اڈ کن، دست را زمانگ جن۔ ہنگاہ جنین آدم گد دوچاں پل اڈ کناں۔ او پل شیشمے اڈ کن، واجہ ہمیں لوگ دیما درنجی۔ کہ چوک داں 10 سال، 11 سال چوک مزن بی وت کاراں کت بکن۔ او سکی سوری سگت بکن۔ 10، 11 سال داں چی اندازہ برسی سب کن۔ وتی کاراں کت بکن، وتی پچاں ششت بکن۔ او چو بی بی سب کن۔ نزدیک پہ سیرا سب کن نوجوانی برسی ہمیں ٹیما۔ 10، 11 سال جنین چکا بی بی آمادہ بی بی ٹیما گا۔ گڑا آ ٹیما ترا اجازہ ہے تو مردین گوشی برو سانگے بکن۔ او، من چک داں یہ اندازہ رسے برو سانگ بکن، چک گڑا ماتو دستان چیرا، یعنی ماتو چک نہ سنبھالی۔ ماتو چکا جنت کشیتی بتے، اذیت کنی۔ بلکہ نہ کشیتی چہ مردا ترسی، بلے اذیت کن۔ نی مردین و جنین گو ہمیں قرار کن، گوش کہ ہر با ما ہم رپتوں پیسرا، ترا اجازہ نہیں تو سانگ بکنے، دا چک مزن بی بی، پتو پادن چیرا مزن بی کہ وتی کاراں کت بکن۔ قول قرار کن، واجہ پلا جنین، پلے بی، شیشمے بی، چی بی، واجہ اڈ کن لوگ دیما اندازہ درنجی، میہ جنتی لوگ دیما درنجیتی۔ گوشی ہر با چک مزن بو، پہ اشیا رسے، پہ پاداں انچو چمن دیما، نہیں کہ دگری ایر بگیجی بدانتی، ترا بیاری بدانتی، کہ ابا ما ایر گپتا یا اما ما ایر گپتا، نہ، نہ، چو باور نہیں۔ تئی چمن دیما بیت ہمدا بگو بگندوں چتو ایر گپتا۔ بیا تو پدا درنجی ہمودا۔ پدی درنج پدا من دیما ایر گیج، چو قبول نہ، دگہ کہ ترا ایر گیجی دانتی۔ شر پکا یک آدگر ارادہ کت، آئی ہاں گپ کت، آئی ہاں شر بیت واجہ۔ قصہ ای بالاخرہ روچ ماہ سال گوزان بیتاں، چوک مزن بیان بی۔ چوکاں رسے واجہ 5 سال، 5 سال اندازہ و 4-5 سال اندازہ چوک رسے و مات بالاخرہ مریض بو، چہ دنیا رفت۔ ماتے شو پت مند، پت کاربار ہمیں تجارت ہیں۔ چند روچ پت نشت ہمدا و لوگ دپا دکان جنین چٹی مریض بیتگت۔ مردیناں بیچارگا باز وت منا ایدیم آدیم کت، طبیب دکتری کو، بل چیزے کہ خدا برگی ہیں چون اوشتی۔ بلکہ جنین شو چک گونڈا، چک 4-5 سال است، 5 سال تی چون چکتی۔ او چو بٹیرکا لوگ دپا ترگا۔ او ایدیم آدیم، یہ ہمسایگ لوگا، بلک لوگا، اینگر آنگر۔ بالاخرہ شت اتک۔ اشی چاران کت۔ نکنے ہمدا ڈیکے است، جنوزامی ء، سروزامی ء، جنین چوکی ء۔ چالاکیں ڈیکے بزاں شی مرد گتا چم، مرد کہ شی جنک پت گتا چم چیرا کتا۔ پت گتا چم چیرا کتا کہ او بلی سبکاں نی ہر روز سبکاں پت کہ رو پہ تجارتا، رو گوادر ء چیز رندا بار بندگا، رو بار بندی کاری، ملکا باکن۔ وقتی رو آنگو ای جنک دوست داری، جنک جانا شودی، جنک پچان شودی۔ او آئی پت وتی پچان مثلا بارتے مات کرا، مات لوگی ہم مودا بی، بلے چکا مو فاصلہ سرا بی۔ بارتے ہمونگو، بلے چوک سبکان چو وتی اتاگا بالک لوگا کم فاصلہ سرا۔ بلے جنک کہ ہمدا ہمسایگ ہمشن کہ چالاکی کن۔ چک پچان شودی جنک گا۔ او جانی شودی، سری رندی یا سری بوٹ گیری ٹگی نیتی ردن جنکا۔ تو پتا گو پرچے سانگ رنگ تی ماتا و باز وقت انچ دنیا رپتا۔ تو دا لوگا تہنا ہے۔ او تو گوانڈی چوکی ترا ترسی۔ بگو بلی جنے گریت۔ ہاں۔ کول گپا چیزے بگری کہ ترا دوست بداری۔ تی پتا دوست بداری، ترا دوست بداری، او گون شو شر بی بی۔ تی پچان بشودی، تی گموار بی بی۔ چک نادانیں مردم، چک یک روچ دو روچ مہر محبت چہ یکے گندی، اے وشی شر نہ چک و نزانہ۔ چک نی گونڈیں چکے با صورت و نزان، آ اندازہ فکر و ہوش و خیالی نیست نی۔ گوشی، ہاو بلی ابا کہ من گوشوں۔ واجہ پت باری بستگا چہ گوادر آتکو۔ گوادر شتگا، چابار شتگا۔ بالاخرہ باری بست چونگو آتکو، واجہ ہمدا دکانداری لگے۔ نی ہر روچ نی جنک رو ڈنا لیبا و کایہ مہر محبت دیتا، پچ ششتگن، جانی ششتہ۔ لوگا چہ در کہ ڈارک رو ہمیں ہمسایگ لوگا۔ ہاں تو پت گوا؟ تی پتا چے گوا؟ کلمانٹیں جنین چو، کلمانٹیں جنین چو کیا؟ سروزام جنوزام یا بارے چونی نی، اللہ عالم۔ نی واجہ تو وتی پت گوشت، پت ما ابا نہ گوشت، ما شموشتہ۔ شی بگوشی نا۔ ہاں نا۔ بگوشی بلی منا گری، من کاؤں تی پچان شودوں۔ من گون تو شر نہ۔ سرا بوٹے گروں، تی جان منا ششتہ۔ شی بلے۔ ہاں۔ رد دن جنکن، جنک روت پتا گوشی۔ پتا گوشی، ابا، ابا، یہ میں ہمسایگ شرین ہے۔ شی ابا گر گوشی، نہ، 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 یہ گپا نہ کنے۔ او، شی تو پجا نیار، شی من زانوں۔ تو ای نزانے، من تو ایشی پجا نیارے۔ اے سکیں، اے تی ماتا گوں شر نہ بیتا۔ ہر روز جاک، جاک جک بیتا۔ ایشی ہنچیں آسے میں دلا داتا بیتا کہ نہ گوشے۔ بالاخرہ ایش ناما نگرے، ایش سکیں شیطانی ایشی۔ او، ایشی تو مچار۔ حتما تئی برتا تی جان ششتا نا؟ تی پچ ششتگا؟ ایشی ہوا ہم با۔ ایشی پچ شودگا مچار۔ او، اے سکیں انچیں آسے کہ ناما نگرے۔ گوشی نا ابا بگری۔ من لوگا تانا کئے گوما گپے جاں۔ او، مئے لوگ کئے تی جنین کہ بی گوما شر بی، انگاں شر ہیں گوما۔ گوش شر صبر کن۔ چم مدت صبر کن، گڑا گرونی چم مدت را۔ من قرارے گوں تی ماتا کتا نا۔ قرار بلی پورا بی گڑا ما مشکلی نہ۔ چاری چک چو نہ منی نا، چک و نزان۔ چک دیما ہو کن، گوشی گرونی۔ چاری جنینی چو نیلی، گوشی گرونی، بگو صبر کن چم مدتے۔ خیر۔ اے پدا وتی بار ماراں چیز میزاں باکن، پدا رو پہ بار بندگا۔ بار چیاں؟ توتائی بارے و نہ؟ ہشتری بارے یا ہری بارے؟ او، ہری بار ہزار باز بزان چیزا مزنیں بازارے۔ او، کئیتیں زانو ہفتگے، زانو 3 روچ، زانو 4 روچ۔ او، 10 روچ تو کا چیز ہلاس بہ۔ پدا رو بار بندگا۔ اشتری باری، چی باری و نہ، 2000ی نہ کہ 3-4 ماہ باری بدارن با کنگا۔ واجہ باری پدا کوٹی وسائل، پدا زر مارے گپڑے رسیت و سودی پائدے، پدا رو پہ بار بندگا۔ بار بندگا رو، پدا جنک کے، پدا شی جنکا گوشی، ہاں، تو چے کو؟ گوشی، ما تی گپ جا۔ چی گوا؟ شر نہ گرونی۔ گوشی، او، گوشی، نی بدتر اپو گری چوکا وتی من دوست داری۔ گوشی، تو آئی بگو من تا ابا گوشتا ترا گرون بلے صبر کن۔ پہ صبر نوبت۔ پہ صبر سرا۔ گوشی، نہ کن، تو بوشی زیت بگری، من لوگا تانا ہوں، من ترسی چوش بگا۔ نہ کدی گا، یعنی، گوشتی، نہ بابا، انگا منی سب کن چوک تازہ چے بیتگا، نوی ما چو زیتی سانگ بکنم۔ کم از کم بعد سال ایک کپے بعد پورا بی۔ چو و نہ کہ قول گپے اگہ 10 روز سر بیاں من ترا سانگ کنم۔ چو دنیا من چے گوشی؟ ہاں؟ 3 ماہی نہ بو جنی مرتا رب جنے گپتی۔ نی کلاگی من کنے بازار نندگا من نیلے۔ ہاں؟ پٹاگینگا اگہ داشتی ہو، چارتی چو نہ بیشی۔ من زانو چوکا ویل نہ کہ چوکا اذیت کن۔ پائی ٹگینگ واسطے شے چے کت؟ گوشنانی ابا گوشت شر نہ چو بلی سال پورا بی۔ ملک مردم من طنز کلاگ کن، گرا من ملک اور نندگا نہ لیں، ملکا چہ من کشن۔ چو کہ تو مان بستا۔ اگہ دگہ ملک نہ بل، و نہ من تئی ملک، لوگ، جاگہ، چیزاں ویل کنو برون دگہ جاگہ۔ او آیاں دل پہ دانتان داشتگا۔ واجہ 6 ماہ سال پورا بیت و او نی گوشی سال و پورا انت، پتا بگون تا گوشتا سال، سال شن پورا بی۔ چاری آیانی پٹاگی داشتا گوشی بلی سال پورا بی، چوک بلی منی کو ماستر بی نا۔ چوکان 6 سال، 7 سال، 6 سالی بی، 7 سالی بی۔ جنین چوک ماشاءاللہ زانو زیت مزن بی، 6 سالی بی، 7 سال چو کم کم نی پہمی۔ شی ابا تو مارا اشکا ٹاگینگا، شی گوشی کدی تو مارا کرے سال و پورا بو۔ نو، سال انگا یا ماہ دو ماہ برزیں۔ شی اما تی ماتا نشانی ایر کتا۔ چے نشانی؟ جو ویل کن نہ نا، گوشی منا ویل نہ کن، نندگا کہ اتنا آرام۔ ہر روچ کہ من جانا شروع دوشت نہ وشت پدا۔ تو نہ وشت پدا۔ تی ماتا نشانی آئی گندے لوگ دیما دراتکا۔ تو آئی بعد ایر بگجے دستاں وت بیاری دا منی بدے۔ او، من چمان دیما چونے کہ سرجا پاد چیرا کن دو سرجا۔ یا جنک کترا ایر گیجی داں، اے بہنے۔ بعد من چمان دیما تا وتی دست موندا برسی۔ یہ ایر بگجے منا بدے، اب پولا کہ لوگ دیما دراتکا، ایر گپت منا دات، گڑا قبول نہ، گڑا من سانگ کنم، من تی ماتا قول قرار کتا، چو و نبی۔ اے پدا رو پہ بار بندگ، پدا جنک کے۔ پدا گوشی تی پتا گو پرچہ سانگ؟ گوشی پت گوشی من سانگ کنم، پت گوشی ترا 9 سال، 10 سال کہ بی بی، تی دست آ پولا برسی، آئی ایر بگجے منا بدے، گڑا یا پول مزنیں ہبرے نے، بیا من ترا ایر، گوشی نا، چو قبول نہ کن۔ انی تو اگا ایر گجے منا دئے، پدا منا گوشی تو بزیر مودا بدرنجی چاروں تی دست رسی۔ ویل کن نبی گوشی بگرے۔ او کنت بکن، کنت بکن، بگ بگری۔ او پول چیا مکن۔ بگرے باز۔ تو کہ عزت کریں بگرے، و ترا دوست بی گڑا تر منا گری۔ کلمانٹے رستگ و واجہ ویل کن نہ، جنکا جنکی کشت ایر کو بیچارہ۔ اذیت کتا گپتی کہ تو بگر نہ، من ترا پدا دوست، شتر دوست داروں۔ شتر تی پچاں شودوں۔ او شتر تی جانا شودوں۔ او ترا سمبھینو چو بانورانی پیما۔ آنی چوکے بیچارہ نزان۔ اے نی کر رداں۔ اے رندا پدا پت کے، پدا جنکی گوشی جنکے ویل کن نہ۔ پدا گوشی، گوشی، ابا بگری، آ پولا ما وشیں ایر گپتا پول۔ گوشی، نا، اے تو ایر نہ گپتا، ما وزانو۔ تئی دست ابودا نہ رسی۔ بیا من چاروں بارے تو پدا درنجو مودا چاروں تی دست رسی بارے۔ ہر چے کن دست چو برز کن دست نہ رسی۔ سرجے زیری پاد چیرا کن۔ پدیم گوشی، شما من رستوں۔ گوشی، سرجے تی پاد چیریں۔ چو وتو نہ رستگے۔ گوشی، ابا دگہ چیزے سر نیاتکا، من کم موقع چہ من دیریں، بس من رسوں۔ نی تو بگری۔ گوشی، بس بگو، اے چکر ء رو کمو زر جم کنو، سیر ء زر لوٹی، بے زر و نبی۔ گوشی، ہو۔ یک تو چکر رو کمو زر مر جم کنو، مگو تر گرو۔ انچو کم کم اڑ روچاں دیما دیاں کن چاری نا، ویل کن نہ، آ بدتر گوشی، بو تو بگرے، کنت بکن، بگو منا وش نبی، شپا منا ترسی۔ گوشی، ہو۔ نی واجہ ویل کن نبی، گریتی واجہ، نی واجہ گریتی و بالاخرہ جنک گریتی، ادیم آدیم، بالاخرہ سانگ کان ڈیکو۔ کلمانٹا سانگ کن تو گریتی و اے ٹائما کہ کلمانٹا چک نے، چکا دوست داری شر نہ، وتارا کہ چک بی، نی لگی شی اذیت کنگا۔ او۔ چک کہ بیتیں اذیت کنگا لگی، برو پچ شد، برو ایران شد، برو اے کار کن۔ بلے 7 سال بی چک کلکانی، 7 سال ماشاءاللہ شر نہیں، بلے خیر، بلے اذیت کن۔ 7 سال چک آ زمانگا آپ دے لوگ دپا و نبیتا۔ شی برو جوا، برو کانا آپ بیار۔ برو کانا آپ بیار، چک واجہ 7 سال، 8 سال، کجا نی واجہ لوئیگا ہون۔ نزانو کنزگا چست کن کن، برو چہ کورا آپ بیاری، چہ جوا چہ کانا چہ۔ بیچارہ روت کئے مجبور ہیں۔ او کم کم بیار، گوش باز آرتاں، کم کم بیار۔ ولی پتا حال نہ دے کشنے۔ او پتا گو منی خدمت کتا۔ نی، پت وزاں، پتا نان وارت، کائی و نوار چانکو گندی من چک لاگر لاگر ہیں، اذیت ہیں، زر زر تر رہتا۔ شی جنین اگاں من چوکا کمکیں دستے بجنے نا، ہنچے ردے لٹے روں، ہنچے بجنوں، ہنچے بجنوں، دے پت سیرا یاد کنے۔ من چک نام آگے تو بگرے۔ ہمیں چک وجہ باز تو زور کتگ من ترا آرت وتی لوگا۔ تو چو نہ کتگ چک، چوکا گرے دا شپا مرا وابی نہ، مجبور بیتوں بخاطر ہمشی۔ ہنی من ترا گپتا بخاطر ہمشی منت و گریوگاں۔ اگہ من چوکا کم کن تو چی بکن، تئی کارا من کنوں گڑا۔ تئی طلاقاں دوں ہے تر چہ ملکاں در کنوں۔ رندا بل چہ تو مردم من زندان کنوں۔ ترسیں تی یک دو رندا کم و باز وت من احترام کو، بلے خیر دا ہمدا ہچ نہ گوا خدمتی کو۔ وقت شو پہ تجارت اذیتی کو۔ چارتی اوئی شی اذیت کم چوکا نہ لگیں، چوک بلا کرے 8 سال، 9 سال بیتگا۔ چوکل کم کم مزن بیان بی۔ ہاو ہاو واجہ۔ نی، آئی وتر کہ چوکی بی، چوکی۔ اولا گوانڈ شیر مچی کم کم مزن بیان بی چوک۔ نی چارتی چوکا چو منی شی سک اذیت کنگے۔ چہ چوکا رنگ رویہ چہ معلوم بی نا۔ چوکا خوشحال وی رنگ رویہ شگفتہ وی چہ گل پیما۔ شر بی نا۔ وقت چہ بار بندی کہ کئے چہ گوادر یا چابار اشتا بار بندگا۔ چانگو کئے۔ گندی نا چوک منی انگا ملور تر رگیں۔ او، چو گوشگا مردم مریض بی چطور ہیں؟ ہمیں وڑیں۔ زان، جنین کہ ہکل دم محمد، محمد کن جنین۔ چو منی چوک من زانو تو جنین منی چوک۔ نی وا قسم پتری من نبی۔ تو نجن اور چوک پرچے چون انتی؟ مریض ہیں؟ زر زر تر رگیں چوک۔ چوک روچ پر روچ کجانے۔ یا تو شے ورگ نہ دے۔ یا بلاخہ یک کارے کنے تو چوک من اذیت کنگے سک۔ اگہ اے رندا من شت اتکوں، منی چک خوشحال نبو، شر نبو، تئی جاگہ ادا نہ ایں گڑا۔ اے گپا شر چے کن۔ من گوادر ء جنین ء دیتہ شوقیں۔ او، من دلمانگ بیتوں ہمائی ء بگروں۔ بلے تو نی باز انگر آنگر کتگ، نی ہمشہ من گپتہ۔ من جنین، من چک تو یک دو رندا جان ششتا، پچ شما چارتا تو چیے؟ ماما گوادری اوڑ گروں، اگر ما دگ برات کن چک تو منی اذیت کو۔ نو چکا گوشی، اماں تو چے لوٹے تی واسطہ گوادرا چے بیاروں؟ گوشی، ابا من ہچ نہ لوٹوں۔ گوشی، نے چیزے تو بگا تی واسطہ من کاروں۔ ہر چی تو لوٹے تی واسطہ من کاروں۔ گوشی، ابا منی واسطہ گرانڈے بیار۔ تو بھائی رکشے بیار منی واسطہ۔ رکشے گرانڈے انچیں بیار منی واسطہ۔ رکشے من، رکشے بیتا گرانڈ، نہ گرانڈے بیشن۔ گرانڈے او میشے نہ، گرانڈے منی واسطہ بیار۔ گوشی، گرانڈے تئی واسطہ بیاروں؟ گوشی، من روچا روں گڑا گرانڈا چارینوں، من اے لوگا نبویں، جنینا نگندوں۔ پت چو با یک کرو جست کن چکا۔ اما ترا جہاں حتما ترا ترسینتی، گوشتی پتا گوں ہبر کن، من ترا جنوں، پت رو۔ شو ابا منا اذیت کن۔ جنگا من نہ جاں، ولی منا اذیت کن۔ شو برو آپ بیار، برو پچاں شود، برو ایرانا شود۔ ہاں۔ من ترا گوئی شیطانی نا۔ بل تو نہ منت، ہرچی من ترا گوشی، ابا آٹے منا نہ جتی، آٹے من پچ ششت، من جان ششت، منی گورا مہر محبت، ولی من نہ زان چو کن۔ من وزان منی ہمسایگ بیتا، اگہ من کسا پایاں، ولی ہمسایگ و مردم وتی کہ زان، من زانوں چونیں مردمے۔ بلے خیر، مشکلے نہ۔ من گرانڈ تی واسطہ کاروں تو خوشحال بے۔ یہ بے گوادر جنینے، ما ہمائی اگروں ترا برو ہمائی کرا۔ گوشی نا، ابا بلی، ما نی مزن امود کاراں وت کنوں۔ بلی، 3-4 ماہ گیشتر نہ، رندانی من 9 سال نہ، 10 سال بوں۔ شی جواب ما وت دوں گڑا۔ کارا ما کنوں۔ گوشی بس شر، تو من تی واسطہ گرانڈے کاروں، تو گرانڈ زیر روے جنگل چارینے؟ گوشی آؤ۔ گوشی بلے من گرانڈ گوشتاں کسا نہ دوں۔ گوشی کسا مدے۔ اچھا گورانڈے کاری واجہ رو گوادر گورانڈے کاری جنکا دیں۔ گوشی اگہ من چک نام دگ برا تو گئے۔ من گوادری جنین نامزد کتا وت جنین۔ نامزد ہم کتا۔ او اگہ اے رندا من دیت چے کتا گڑا ہما جنا من گروں جنکا زیروں رو ہمودا۔ تو ہمدا بنند، تو زانے تو چک بزانا۔ گڑا من نزاناں تو چکانی خرچہ چہ ہر جا کارے برو بیار۔ من گون تو کار نیست، تی طلاقاں ہم من داں۔ جنین چارے من کار نکو بتے چیے کو اینی متے۔ گوشی بات چکا گو من کار نیست، چکا من نزدتا، چک جوست کتے، چک من جوست۔ خبر مکن، ما وت زانو۔ چکا من، ما وت زانو، رنگ ہولیا چک معلوم ہے کہ چک تو اذیت کنے، چکا آپ پر کنگا راہ دے، ہیران مشکا پرمائیے۔ جنین چک بعد ہیں، اس جنین چک چے، جنین چک کی، جنین چک کی گوانڈے انگا۔ تو اذیت کنے، تو ٹیر ٹیر نندے لو۔ آیا پرمائے پکارا؟ ہے؟ گوشی، منا کار نیست چک کارا، بلے آئی ء فقط مگر بس، مئے نانا کپ مکن۔ گوشتی نانا بہ شرط اگہ اے رندا ما اتکن تو چک اذیت کتا، ما وت زانوں، ما اے رندا اتکن تو چک اذیت کتا، گڑا ترا خیر نہ گڑا۔ تو ہم دانے من چک دست گرون و دیم پہ گوادرا۔ تو بزانے تی کار بزان۔ واجہ آنگ کئے گرانڈے کاری دان جنک، جنکانی گرانڈ ہنچو دوست بی نی، آئی مہر محبت گوں ہمیں گرانڈا کن۔ یعنی گوں دوستی آئی گرانڈ ہنچو دوستی بی، روچا گون انتی، واوا پاد کر رو گرانڈ زیر رو جنگل چارینی تو کئے نی۔ اے چے کن جنین؟ دے کار نہ کن، اذیت نہ کن، ترسی تی بلے چے؟ شریں نان، یعنی گندمی نان، آ زمانگ مردم لوگاں گندم درشتگاں۔ آسیابے نبیتا برو شہر آسیاب وتی من نام بدرشی نہ، پہ جنتر سرا دان و چیئے درشتگاں۔ نی ہمدا وتی منا نان، پوگی نانی گتا وتی جنکا پچی داں۔ آ پوگی نان آ و چکو پچی داں، شریں نان گری و چکاں پچی داں۔ من چک بلی زنڈ بن، زیتر مزن بن۔ نی پت وکہ آ وزاں اے نان وارتا، کائی و نوارتا، کئے گندی ہو من چک انگن لاگرے۔ جنین گوشت من چکا کارے کنگے، نزانو چے کنگے تو۔ اذیت کن، چک منی انگن لاگر لاگرے۔ او چک اولا چطور ٹائٹ زنڈ زنڈا شوق شوقا۔ او چک پدا منی رنجگیں۔ آ تئی چکاں چو گپا گپاں چو ڈولا گوشی، آہاں تئی چکاں۔ گوشی منی چکاں بل تئی چکاں۔ او تانا منی چک نہ۔ آ چک من دوستریں چہ تئی گلڑو بلڑو انچے۔ او۔ گوشی گلڑو بلڑو تئیگاں، گوشی گلڑو بلڑو تئیگاں، منیگاں، منی چک آ بانکیں۔ بچاری۔ او۔ خیر۔ جنینا گوشی، جنینا بل آ گوشی ہم آئی کار مدار، من گوں گرانڈ گوں خوشحال ہوں۔ نی واجہ گرانڈ زیر رو جنگل گرانڈ نبی، قصہ واجہ ہم۔ چی ہے؟ گوشی گرانڈے نبی، جادوئی گرانڈے بی۔ او واجہ بل اشیا و بگر آئیا۔ نا؟ شما اشیا واجہ اے کلیپا گوش دار سرگرم بے دانا دی واب مکپے۔ ماشاءاللہ، سہ چار نفر شریں۔ چہ حاضر نوکی داد، سلامت باتے، اللہ مہرے۔